توهان بيمار آهيو؟ نه سائين، مان خوش آهيان. هن وقت مان اسيمبليء جي ڪارروائي ٿو هلايان. منهنجو نالو آغا سراج دراني آهي. ڏسين ٿو ته مان بيمار آهيان بابا. ڏسو ٿا ته هو بيمار. هيلو. اوهان وري مس ڪال آئي ڇو ڀلا؟ ڪنهن مس ڪال ڏني ڀا؟ انهي نمبر تي آئي آ نه. ڪنهن مهل آئي؟ هي هاڻي اڌ ڪلاڪ کن ٿيو آ. ڪلهه صبح جو سوير ٽي مس ڪالان آيون چڪر ڇا آهي؟ مان دعا ٿو ڪيان مولا جنهن جي شادي ٿيل ڪونهي ان جي بستري کي آباد ڪجان. الله اڪيلو تون ٺهين ٿو لهڙي نه ٿا. هل ڪٽيندي مانء مان، ڪنا ڪهجا ايجا، ڪتو نه ٿئي ته ڪاٿو جو. ماسي چپرا، هي توهان جو پٽ هيو؟ نه ابا منهنجو پيء هو. ظاهر آ هنج ۾ ويٺو هو ته پٽ ويٺو هو ته پيء ويندو آ ڇا؟ ڳالهه. مان توکي سڃاڻان بدتميز، يوزليس، ڊانڪي، مانڪي. ٻڏي هيرو مرين ڊانڪي ڊانڪي مجھي مان تو چوان مون ڪار ٻڏي شالا مرين ٻڏي تون مر مان چ مان ٻڏي مران مان پا. هيڏي ايڏا شرپر رکيا جي وڏي ڀاء گوئي تي ڪٿ ڪريو گهٽندو آهي. آ رها هون. ڍولڪ والا ڪيا ڪهتا هي. استاد جگر سنڌي. رو ته ڀلي رو توکي ڪير چوي پيو رکيئي ڏاڍن سان ياري. صدقي وڃانء. ۽ هي نمبر تي اچي ڏي. بي شرم، توکي شرم نٿو اچي؟ پرائي نياڻين کي پيار جا پيغام ٿو ڏين؟ تون ڳالهائين ڪٿان پيو؟ وات مان پيو ڳالهايان، تون نڪ مان ڳالهائيندين ڇا؟ منهنجو مطلب آ ته تون ڪهڙي ڳوٺ مان ٿو ڳالهائين؟ مڇڪرن جي ڳوٺ. تبديلي آئي نه بلڪه تبديلي اچي به وئي. حڪومت سنڌ جو هڪ نئون فيصلو، واٽس ايپ تي ريپلائي نه ڏيڻ وارن کي چار چار چمين جو ڏنڊ. اڄ ڇڏ ته وڃان مون کي ڪم آ قسم آ سڀاڻي سڀاڻي ملنداسين هي سڀاڻي ملنداسين. مار پوي توکي مار پئي ڪو خدا جي مار پئي مون کي رولي ڇڏيئي مون کي ڏٺو ڪئي کان مٿان. وو فقير سائين وچ ۾ نه ڳالهاء وچ ۾ نه ڳالهاء تو کان ڀلو ته اسان جي پيء جو گهوڙو هيو مان ان سان ڪيو هيو پيار کي ڀلو ڀلو نه هيو بس. ڪري گهوڙي سان شادي تنهنجا مون آن. جيڪو شادي نه ڪري ڄٽ ڇا چوندا؟ اهو بزرگ آ زندگي ڪونه پرڻيون. بزرگ جنهن جو سيور نه ٻري اهو بزرگ آ. محبوب سان موبائل تي منهنجي ٿي هيلو، چيائين ايڪ سو ڪا ازي لوڊ جلدي مجهي دو. حاجي ڀاڳت کپايم ڇيلو، ٻيلي چا. توسان هر هڪ حساب ڳڻي ڳڻي ڪبو. وقت اچڻ ڏي تون ٿورو وقت اچڻ ڏي. وقت اچڻ ڏي تون ٿورو وقت اچڻ ڏي. حيات صاحب ايس ايڇ او آهن سائين توهان کي پروگرام ۾ ڀليڪار چئون ٿا ظاهر آهي چوڻو ئي پوندو ڇو جو ڏنڊو توهان جي هٿ ۾ آهي. S H O Muhammad Hayat Dabang. S H O Muhammad Hayat Dabang. Dabang. Dabang توهان جو ڇا تخلص آ لقب آ؟ دبنگ سلمان خان جي جيڪي فلم آئي ها ها. انڊيا جو اداڪار جيڪو. باقي توهان چئو ٿا مون کي سائين نالي ٺهرائي ڏنئي، اسان کي روٽ ڏنئي، مون واري ڇوري کي پٽي والي ڏنئي. انهن جا ٿورا ياد اٿو، پڻهين جو نڪاح ڪنهن پڙهيو هو؟ تون هيڏي ڪاڏي؟ او گهر ڏي پاڻي نه آيو نه تڏهن. عجيب ماڻهو آ. هيڏي مهيني کان پاڻي نه آيو اهي ڇا؟ اسان جي ڇورن کي ته سلام وڻي ئي نٿو. هي انگريزي پڙهيل گڊ مارننگ صدقي وڃان. وري موٽر سائيڪل تي ايندا نه پڇندي ڇا تي آيو آن؟ بائيڪ تي آيو آهيان. تون سنڌي آن سڌو نٿو چئين پر. هل ڪٽيندي مانء مان، ڪنا ڪهجا ايجا، ڪتو نه ٿئي ته ڪاٿو جو. ماسي چپرا، هي توهان جو پٽ هيو؟ نه ابا منهنجو پيء هو. ظاهر آ هنج ۾ ويٺو هو ته پٽ ويٺو هو ته پيء ويندو آ ڇا؟